بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے اڄ، 27 تاریخ جمادی الاول دی، 19 تاریخ ہے نومبر دی، 4 تاریخ ہے منگھر دی۔ میں ممتاز طارق، تساں دے کول وکھری ڳالھ۔ امید کریندا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سانگھڑ سندھ کنوں لائیو تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ میں تہاکوں تھوڑا جیہاں سندھ دا دیہات ݙکھلیساں۔ رڑھیں، فصلاں اتھاں بڑے اڳیتیاں ہوندیاں ہن۔ تے ہݨ کیا صورت حال ہے؟ کوئی مٹا شٹا کیا ہے اتھاں سندھ دے وچ؟ ایویں الائے سے ہک سوتر دے نال۔ او تہاکوں سݨویساں، مناظر وی ݙکھلیساں۔ اوندے علاوہ تھوڑا جیہاں سوشل میڈیا دے اتے غیر ذمہ داری دا مظاہرہ کرݨ والے لوکاں دے بارے ڈسکس کریسوں۔ سپیشلی ویلا منڈا دے ایشو they اتے ٻہوں لوگ ٻہوں کجھ آہدے پئن، اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ تساں ویڈیو دے نال رہسو۔ میں سانگھڑ سندھ دے وچوں کل ڳیا ہم دیہات دے وچ کجھ رشتہ داریں کوں ملݨ، اتھاں شادی ہئی۔ او شادی دی برات جیڑھی ہے، او آوݨی ہے پنجاب دے وچوں، تے دلہن اتھاؤں دی ہئی۔ او اڄ جیڑھا ہے، او نکاح شکاح مکمل کیتے سے۔ میں تھوڑا جیہاں اوں ڳوٹھ دے، اوں دیہات دے مناظر ݙکھلینداں، ولا تھوڑا جیہاں اوں سڄݨ دی ڳالھ بات ہی سݨوینداں تہاکوں۔ اوندے بعد ڳالھ کریسوں ویلا منڈا دے نال جیڑھا کوئی سوشل میڈیا کریندا پئے۔ اتھاں زمین دا مقعدہ ہے جیڑھا، او چوکھا ہے؟ مقعدہ تقریباً اتھاں اساں ہݨے چاتے 25,000 تے ایکڑ۔ اچھا۔ اونویں ہا 60 تائیں، 70 تائیں ہا پیا۔ اچھا۔ 60، 70، 75 تائیں بھی ہلے مقعدہ۔ پچھے سیم ہے جیویں ساݙے پاسے ہے، ایویں تہاݙے پاسے ہے اتھاں۔ تقریباً ایویں ہے۔ ہاں۔ کجھ سیم ہی ہے۔ یار سوتر، اتھاں تاں مثال ہے، رڑھیں، تماخوں ہے۔ صحیح۔ یا ٻئے چیزاں، او پورا ہی کجھ کر ویندے۔ اتھاں کݨک تے تماخوں ہیندے کپاہ دے علاوہ کجھ ربھدی ہے؟ اتھاں سئیں کپاہ دے علاوہ ایویں سمجھ گاجر تھی ڳئی، ٹماٹر تھی ڳیا، مرچ تھی ڳئی، مثال ایہے شئیں رہیندین۔ سبزی وغیرہ۔ ہاں، اها رہیندی ہے۔ ٻی اها کݨک ہے، واڑ ہے، سرم ہے۔ مقصد ایہے شئیں رہیندیاں۔ اے جیڑھا وصلیں دا کݨ آندے ساݙے ملک تے، او تہاݙے پاسے رہیندے اتھاں؟ اتھ کائے نہیں، اساݙے علاقے تقریباً ایݙے جھول، ہاں۔ شہداد پور، اچھا، اچھا۔ ایݙے رہیندے دل شاخ، اے اپݨے سانگھڑ کنوں پرلے پاسوں۔ اتھاں رہایا نہیں وی یا تھیسی نا؟ تھیسی صحیح، رہیندا کوئی نہیں۔ ہاں۔ شوق نہیں۔ صحیح، صحیح۔ ایں شے دا۔ اونویں تاں ہݨ زمین تے جیڑھا اپݨے کن رہیندے نا، ہاں۔ ہݨ او تاں اپݨا رہیندے نے اتھاں بج۔ صحیح ہے۔ او تاں تھیندے کݨ۔ ہاں، ہاں۔ باقی او ویچݨ کݨ مثال یا وپار دے خیال نال او کہیں کن نہیں رہیا۔ اچھا، تساں ہݨ پنجاب ہی گزارے وے، ہیوے تے پنجاب دے۔ صحیح۔ اتھاں آئے ودو، او تہاکوں چنڳا لڳدے یا اے تہاکوں سندھ چنڳا لڳدے؟ ڳالھ اے نا، اساݙا ہݨ اے وسیب تھی ڳئے۔ ہاں۔ او ݙاݙے بابے کنوں تھی اتھاں رہ ڳیوں۔ جی ہاں۔ ہݨ چھوٹے ٻال تھی اساں ایں علاقے رہے ہوں۔ ہاں۔ ہݨ اساݙا اے وسیب تھی ڳئے۔ بالکل۔ ہݨ جے اتھاں آندوں تاں اساکوں نواں ملک لڳدے او۔ ہاں، ہاں، ہاں۔ او نواں ماحول لڳدے ہک قسم دا۔ ٻیا ہݨ اساں کئی اتھاں ہی کوئی کھا کائنی ویندا، اللہ دی مہربانی ہے، کئی اپݨا ملک ہے، اپݨا وطن ہے۔ جی، جی۔ عزیز قریب سب ہن پئے اتھاں ہی۔ کوئی اتھوں دی کوئی چنڳی ڳالھ ݙس۔ چنڳی ہݨ اتھوں دے لوکاں دی۔ چنڳی ایہا ہے جو اتھاں سندھ اچ اڄاں مثال ہک لحاظ، ہک محبت، بھائی چارہ اڄاں ودھے کجھ۔ صحیح ہے۔ ٻیا ہݨ اتھاں خاص اینجھی کئی نہیں، مہمان نوازی یا آوݨ ونڄݨ یا آوݨ والے بندے نال ملݨ۔ ہاں۔ جلݨ، اخلاق، ادب اڄاں تائیں اتھاں ہے پیا، برقرار ہے۔ صحیح ہے۔ اچھا، اتھاں غیر مسلم لوگیں دی آبادی کافی ہے؟ غیر مسلم کافی ہے۔ تساں ظاہر ہے انہاں دے ݙکھ سکھ وچ شامل تھیندے ہوسو۔ بالکل تھیندوں۔ اوہی اندے ہوسن۔ بالکل تھیندوں۔ ایندے وچ تہاکوں کوئی یا انہیں کوں کوئی الجھن نہیں تھیندی؟ نہ، نہ، نہ۔ اچھا۔ کئی کائنی تھیندی۔ بالکل۔ ہک جیویں ہمسایہ بھرا ہے، کئی یار دوست ہے، مثال جے ہوندے، مثال ݙکھ اچ شریک تھیندوں، کئی اساں کوئی پریشانی والی کائی ڳالھ کائنی۔ صحیح۔ نہ ہنیں کوں تھیندی ہے۔ صحیح ڳالھ ہے۔ کئی جھجک مطلب اساں کوں کہیں قسم دی کائنی تھیندی۔ باقی اے کھادا پیتا، ہاں، او تاں ہر کہیں دا اپݨے مذہب دا ہے۔ او اپݨے۔ تساں اے ویڈیوز ݙٹھن سندھ دے متعلق، تے میں تھوڑی جہی ہݨ ڳالھ کریساں ویلا منڈا دے ایشو دے بارے۔ اپڈیٹس ہن جیڑھیاں او اے ہن کہ ویلا منڈا دے ابے دا حالی تک کوئی پتہ کائنی لڳا۔ میں پولیس آفیشلز کنوں اپڈیٹ گھدی ہے۔ سچی تے سوہݨی ڳالھ اے ہے، او آہدن اساں کوئی میٹر ڈسکلوز نسے کر سڳدے، تہاکوں کجھ نسے ݙس سڳدے، کیونکہ کیس دی نوعیت اس قسم دی ہے کہ کوئی وی چیز ڈسکلوز کریسن تے ایندے وچ پیش رفت جیڑھی او رک ویسی۔ ٹھیک ہے، پروفیشنلزم ہے، میں انہیں کوں تنگ وی کائنی کیتا، ڈسٹرب وی کائنی کیتا۔ ٻی اپڈیٹ اے ہے کہ ویلا منڈا عمرہ دا مختصر کر کے دورہ، میں تہاکوں پرسوں والی ویڈیو چ ݙسیا، او واپس گھر ول ہے۔ جدوجہد کریسن، کوشش تھیندی پئی ہے ساری، اللہ کریسی سراغ مل ویسی، پتہ لڳ ویسی۔ تے میں اوں چاچے صادق دی باحفاظت واپسی دا وی متمنی ہاں۔ اونکوں کجھ نہیں تھیوݨا چاہیدا، او صحیح و سالم اپݨے گھر ٻالیں ٻچیں دے وچ ول آوے۔ سوشل میڈیا دے حوالے نال میں اے ڳالھ کرݨ چاہندا ہاں کہ میں آپ ہی سوشل میڈیا تے کم کرینداں۔ میں تہاکوں ݙساں، ہک تہاݙا اثاثہ ہے، او اثاثہ ہے تہاݙا آنیسٹ ہووݨ اپݨے شعبے دے نال۔ اعتبار ہک ایجھی وݙی دولت ہے کہ جینکوں حاصل کرݨ دے واسطے ٻہوں کجھ کرݨا پوندا ہے۔ اگر تساں سوشل میڈیا تے کم کریندو، تہاکوں کریڈیبل سمجھا ویندا ہے، تہاݙی کہیں ڳالھ دے اتے اعتبار کیتا ویندا ہے، یقین کرو تساں خوش قسمت انسان ہو۔ اے چٻلیاں، اے کوڑ فریب مارݨ، جیڑھا کجھ اے بس جیڑھا کجھ ذہن دے وچ آیا اٹھی کے الا ݙیوݨ، اوندا حقیقت نال تعلق ہووے یا نہ ہووے، بس آکھ ݙیوݨ ہے۔ اے بہت بڑی زیادتی ہے، اپݨے پیشے دے نال زیادتی ہے۔ ایندا مطلب ہے تساں صرف اتھاں ٹکے کماوݨ آئے ودو۔ ایندے وچ دیانتداری یا پیشے نال مخلص ہووݨ بالکل ہی کائنی۔ اے نہیں کرݨا چاہیدا۔ شہزاد وی ایہا ڳالھ اپݨے ویورز کوں ریکویسٹ کریندا پیا، ویلا منڈا، کہ بھئی تساں اساݙے واسطے مشکلات پیدا نہ کرو۔ کوڑیاں خبراں، کوڑیاں ڳالھیں ݙے ݙے کے تے اساݙے واسطے اے مشکلات دا باعث اے چیزاں بݨدیاں پن، تے تساں اے چیزاں نہ کرو۔ میں محمد شہزاد کوں آکھساں کہ تساں تھوڑا جہاں اپݨے سارے ہی دا جائزہ چا گھنو، تے تہاکوں ولا کوڑ کنے نفرت تھیسی؟ میرے خیال نہیں تھیوݨی چاہیدی، کیونکہ ایں دنیا دے اتے کہیں اتنا کوڑ نہیں ماریا جتنا سوشل میڈیا تے تساں آپ ماریا۔ اگر ہݨ اوہو وار تہاݙے اتے آن لڳے تاں تہاکوں ہݨ بالکل ناگوار گزردا پئے، بالکل گندا لڳدا پئے۔ شاید بہتر احساس ہی تھیندا پیا ہوسی کہ یار اے ٹھیک نہیں۔ اوہو کجھ ٻئے لوگ کریندے پن تہاݙے نال۔ ہݨ اے مختلف تھم نیلز ہن ویڈیوز دے جنہاں یوٹیوب تے لوکیں بݨائے ہن، انہیں کوں تھوڑا جہاں ݙیکھ گھنو، انہیں دے وچ کتنی سنسنی ہے، کتنی مطلب غلط بیانی ہے، اور کیا کریڈیبلٹی رہ ڳئی تہاݙی؟ اے تھوڑے جہاں ݙیکھ گھنو۔ میں اے عرض کریساں کہ کوڑ نہیں مارݨا چاہیدا۔ تساں سوشل میڈیا تے ہیوے یا نیوے، کوڑ نہیں مارݨا چاہیدا۔ او ہووے ویلا منڈا یا ہوون اے بھرا سوشل میڈیا تے جیڑھے کھڑن تھئے۔ تے جیویں میں تہاکوں ݙسے، حالی تک کوئی پتہ کائنی، حالی تک کہیں کوں علم کائنی او ہے کتھاں۔ نہ کوئی کال آئی ہے، نہ کہیں تاوان منگے، نہ کوئی اندازہ تھی سڳے حالی تک کہ کتھاں ہے۔ پولیس جیڑھی وی پیش رفت ہے، او ڈسکلوز کائنی پئی کریندی۔ میں اے سمجھداں کہ کرݨا وی نہیں چاہیدا۔ تے اے جیڑھے مختلف ودن تھئے نا سوشل میڈیا دوست، اے تک بندی بند کرن، انہیں دے واسطے مشکلات اضافہ نہ کرن۔ ہمدردانہ زاویے دے نال اساں تہاݙی ڳالھ کریندوں تے اساں اپݨی آواز تہاݙے نال ملا کراہیں اپݨا حصہ سٹیندے پئوں بیسکلی۔ اللہ تہاݙیاں مشکلات آسان کرے، حاجی صادق بخیر گھر ول آوے، اللہ کرے ہر مسلمان دی خیر ہووے، تساں سارے دی وی خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے اتھی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔